ٻه ڪٽيان ٿو ڇو ته سيء آ الاهي. حضور سائين کان پڇيون ته يا رسول الله قيامت ۾ سڀ کان ويجهڙو توهان کي ڪير هوندو؟ سڀ کان ويجهو. حضور فرمايو اڪثرهم علي صلاة، جيڪو درود گهڻو پڙهي نه قيامت ۾ محمد کي سڀ کان ويجهو. نه ٿا چئو سبحان الله. هڪڙي بزرگ ماکيء جي مکي کان پڇيو ته تنهنجي ماکي مٺي ڇو آ؟ ڇو ته مختلف گلن جا رس چوسيندي آ، ڪنهن جو ڦڪو، ڪنهن جو ڪؤڙو، ڪنهن جو مٺو. ماکيء جي مکي جو جواب پڇيان، چي بزرگ! مان سڀني جا گل چوسي، رت چوسي، پڇاڙيء مٺي محمد تي درود پڙهندي آهيان. ڏاڍيان نه ٿا چئو. غلام فريد جي جلسي ۾ اچڻ وارو اڄ منهنجي دل چئي ٿي ته درود مان پڙهان سبحان الله توهان چئو. ڏسو مان توهان کان درود به نٿو پڙهايان متان ڪنهن جو ڪچو هجي. سعيد آباد ٽول تي مان هڪڙي ڪراڙي کي چيو درود ٻڌاء هن وري ڪلمو طيب ٻڌايو. منهنجو پوڙهائي اهو درود آ. چيائين جيڪو اٿئي اهو ئي اٿئي. پوء پوڙهن سان ته عزرائيل پڄي. هن جي ڪري منهنجي دل چئي ٿي درود مان پڙهان ۽ درود اهڙو پڙهون جو سج اڀرڻ کان پهريون ميتلن مان پنهنجو درود مديني ۾ محمد جي روضي تي پهچي. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصية وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. پئسي وارا مديني نه ويندا اٿو، پئسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. زور سان مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. هي هاڻي مديني مان ٿي آيو آ، گهڻا پيٽرول پمپ اٿئي؟ گهڻيون سي اين جون اٿو؟ مديني پئسا نه وٺي ويندا، مديني عشق وٺي ويندو آ. ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. هي مديني پاڪ ۾ جنهن هوٽل تي پنهنجي رهائش هجي، صبح جو نڪرو ماڻهن کان پڇو مسجد نبي ڪهڙو رستو ويندو؟ ماڻهو جيڪو جواب ڏين، شاعر ٿو چئي، ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. اها مسجد مديني جي اهو محبوب جو در. اللهم صل علي صل علي صل علي صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. منهنجو ڀاء شروع آ پر اڌ عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍڻو آ. الله فريد خلق ڏهاڙيء تي گهرايا. ڏهاڙيء تي چئي ٿو عمران کدڙو گهرائيندو آ. هيڏو وڏو اجتماع وڙهيو آ ميتلا فقير. ميتلن جي ته جنت ۾ ڪالوني الڳ آ. منهنجي مولا علي جي صحابه جي ٻولي عربي آ، مرشد پيران پير جي ٻولي عربي آ، مولا علي جي ٻولي عربي آ، قرآن جي ٻولي عربي آ، خدا جو قسم جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙ يا سدائين پيا مياڻيء ۾ ڌڪا کائيندؤ. جنت کپي؟ سکر مان تقرير ڪئي منهنجو جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. هن جي زال جو نالو ڪو جنت هو. رناز نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو ڀاء تو واري جنت ڏکي آ، الله جي جنت ڏاڍي ڀلي آ. دعا ڪيو جي فريد جي جلسي ۾ گڏ ٿيا هون ائين جنت ۾ به گڏ هجن. نٿا چئو سبحان الله. ڀٽائي جو چئي ڪيچان ڪيچي آيا، هي پڻ ڪيچ سندن، آئون سنڌيا ئي نه ڄاڻان، هو ته عربي پيا پڇن، من ربک، ومن نبيک، وما دينک، هي ٻولي ٻارو چن، پر منهنجي اڳيان تن شل وائي ويندي نه ٿي. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. نٿا چئو سبحان. منهنجو وائي شروع آ پر عربيء ۾، توهان جو زور وري.